السلام علیکم دوستو، میں الیندا پیاں مجاہد خان سرائیکی تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل خان سرائیکی۔ تے اڄ تہاکوں نا میں اپݨی کݨک ݙکھلیساں، جیڑھی اساں رادھی کھڑوں، تے ایندے وچ جیڑھی بیماری لڳدی ہے، ٻوٹی تھیندی ہے، نی کݨک اتے تھیوݨ ݙیندی، او میں تہاکوں ݙکھلینداں جی۔ ساݙے نال رہسو، ساݙی ویڈیو پوری ݙیکھسو۔ اے ݙیکھو دوستو، اے ݙیکھو بھئی اے جیڑھا نا کݨک کوں ول ݙتی پئی ہے۔ اے ٻہوں گندی ٻوٹی ہوندی ہے، کݨک کوں تھیوݨ کائنی ݙیندی۔ اے ݙیکھو بھئی کݨک دی جیڑھی پاݨی ہے، کھاد سپرے جیڑھی اساں ݙیندوں نا، او اے جذب کر گھندے۔ اے ݙیکھو پاڑی نی کائنی ایں نال تے، لیکن ݙیکھو اے ہک منڈھ ہے تے کتنا وچ ایندے جیڑھا نا او نکلیاں پئن۔ اے ݙیکھو ہک ٻوٹی ہے وے۔ ایہو جیہاں کئی ہوندیاں ہن جیڑھیاں کݨک کوں تھیوݨ نی ݙیندیاں، ولا ݙے گھندیاں ہن، اوکوں جھل گھندیاں ہن، کݨک دی کھاد سپرے جیڑھا نا اے زیادہ جذب کر گھندیاں ہن۔ تے دوستو، تساں میکوں ہک مشورہ ݙیسو، میݙا جیڑھا دل آہدا کھڑے میں کݨک کپ تے نا ایندے اچ امرود لا ݙیواں۔ زیادہ نی لیندا، زیادہ نی لیندا، تقریباً 4 وگھے ہوون، 4 وگھے امرود لا ݙیواں۔ تہاݙی کیا صلاح ہے، لا ݙیواں یا نہ لا ݙیواں؟ کمنٹ وچ لازمی ݙسیسو۔ تو بھائیو، یہ رڑھ ݙیکھو میݙی، اتھوں کرے جیڑھا ککر کھڑے نا، ککر کنوں لا تے ایویں ویندی پئی ہے وے سدھا 3-4 وگھے نے۔ اے 4 وگھے ہن، 2 وگھے ٻئے جیڑھے ہن سائیڈ تے ہن، او تہاکوں میں ݙکھلینداں۔ ݙیکھو، کݨک ہݨ صاف تھی ڳئی ہے۔ پہلے ٻہوں ساری ٻوٹی ہے، ایہا جیڑھی میں تہاکوں پہلے ݙکھا ڳیاں، اوندی سپرے کیتی سے، او ختم تھی ڳئی ہے، سک ڳئی ہے۔ تے تساں وی ݙیکھسو، جیڑھی تہاݙی کݨک دے وچ ہووے، سپرے کرو، حفاظت کرو فصل دی، اللہ تعالیٰ برکتاں ݙیسی۔